هيڏانهن نهار جو ٿورو. دستار جا پهريان سر سائين جن جا مرشد قبلا سيد حاجن شاهه بادشاهه مست ڏين پيا. سائين مهرباني ڪندا. ان بعد آئون گذارش ڪندس حضرت منٺار فقير راڄڙ جي گادي نشين سجاده نشين فقير محمد بخش ضامن کي ته پاڻ اچن اڳلي وقت. فقير محمد اسماعيل مهر کي گذارش ته پاڻ. ڊاڪٽر هاشم محمد هاشم خاصخيلي صاحب کي گذارش ته پاڻ. چاچا غلام مرتضيٰ جوڻيجو صاحب کي گذارش ته پاڻ ٿوري تڪليف ڪري پڳ جا ور ڏيڻ جي لاء اچن. چاچا هن پاسي کان چاچا ٿورو ئي. محترم خادم رند صاحب کي گذارش ته پاڻ اچن ۽ پڳ جا ور. دادا هاڻي هن پاسي کان خادم سائين. سائين ها هتان. سائين محترم انيل گل جوڻيجو صاحب کي گذارش ته پاڻ. سائين هيڏانهن ٿورو. محترم سائين بخش وساڻ صاحب کي گذارش ته پاڻ. سائين محترم مير حسن کيڙو صاحب کي گذارش ته پاڻ. الله سائين. سيد گل حسين شاهه صاحب کي گذارش ته. سيد سبطين علي شاهه صاحب کي گذارش ته پاڻ بابا پڙي جا بابا. هن پاسي ۾ هن پاسي کان. رئيس لطف علي مري صاحب کي گذارش ته پاڻ به اچن. هڪڙو هڪڙو ور کوليندو وڃ. ها سائين اڳتي اچو، سائين اڳتي اچو. اڳيان اچو سائين، اڳيان سائين. فقير واحد بخش کي گذارش ته پاڻ پڳ جا ور ڏيڻ جي لاء اچي. فقير واحد بخش. فقير مصري مبارڪ کي گذارش ته اهو به اچي. مصري ٿي ويو، واحد بخش اچي پيو فقير. سامهون ٿي وڃي ٿورو سامهون بابا سامهون ٿي وڃي. فقير واحد بخش پڳ جا ور ڏين پيا. ڊاڪٽر مقبول کي گذارش ته پاڻ به اچن پڳ جا. استاد انور چاڪراڻي کي گذارش ته پاڻ به اچن پڳ جا ور. ٻه ور بيڪ ڪر. ڇوڪرا جڳهه ڏي ٿورو. سائين اچو. محترم نعيم وساڻ کي گذارش ٿو ڪيان. سيد ميران شاهه کي گذارش ته پاڻ به اچن ۽ بلاول سيد ميران شاهه کان پوء سيد نور محمد شاهه کي گذارش ته اهو به اڳتي وڌي اچن. سيد نور محمد شاهه. نواز صاحب اچي. سنگت مون تي به ذميداري رکي آهي ته آئون به وقت پڳ جا ور ڏيان. فقير صابر حسين ڀائي. محمد يعقوب بروهي کي گذارش ته پاڻ اچن. گلشير ڳاهو کي گذارش ته پاڻ به اچن. منصور ميمڻ کي گذارش. محمد علي جسڪاڻي صاحب کي گذارش ته پاڻ اچن. ته ڪيڏو نه پيارو هي رنگ آهي جو فقيري رنگ جون هي شيون هينڊ اوور ٿي رهيون آهن. سچ پڇو ته تمام روح پرور هڪڙو منظر آهي. فقير جي استعمال هيٺ ايندڙ جيڪي شيون آهن اهي مرشد پاران ۽ فقير جمال الدين فقير جنهن جو طالب هيو فقير محمد بخش ضامن ٻئي هينڊ اوور ڪري رهيا آهن يا پارائي رهيا آهن. ان منجهه فقيرن جي استعمال هيٺ ايندڙ شيون. ڪنجري.